جنابندان چین رادیو دنگ گلدن با شیر و 17 ایلون 2025 چهارشنبه لبریکسل ساعت 15 آمده 16 گدار نجم نوچه هم پیشکش بکن دم آساتی ریبر آپویه دوران کالکان به گفان دکو دولابان پرسکریک چاره سر نابه دوران کالکان دبردوا منرخاندن خود دبیجه ریبر آپو خواست او نزیکاتی بینه سر راست کرن هلوست به زلال کرن و هر کس هلوست خواه به اشکره نشان بده. نها وکالی پککی وکالی کرد تشتین دوی بین کرن مدده ماهری زو و بلز کرن. دوی دولت جیگاوین دموکراتیک بونه باویجه. ام دویجن بلا دموکراسی لترکیه پیکوره. نخواه مترسیا سیاسی جهوله رانابه. مجول کرن گاوناویتن و سوچدار کرنا ما و خاپاندن مروان بکارانینا زمان به جهری بکری کسی نایه دوی و ذهنیت و زمان جهری ترک بکن دوی دولت وحشلی سر و کمار تایپ اردوغان و رایدارن دولت سوزن خواه بجیه بینن دوی نزیکاتی که راست لهمبری مذاکره‌وان سرکه ریبر اپو بینشاندان اگر دخوازا چارسری که راستخین تکرین دوی افکار جه ریبر اپو دست ببکه به گفان دکو دولابان پرسکریک چاره سر نابه ریبر پو 27 سالن گرتیه 2 سالن جالی حقوقی و قط سوجه خوانینه جزای لحاتی برین خدیای و دوی دمل دست وره بردان دما که ریبر پو دست به سیاست دموکراتیک کر ریخستنی خواه آوا کر هنگی و هر کس دست چکان برده و بری خواه بده ریبر پو ام خواه به زوره دسکنینن دکارم ببیجم ام به صبر تفدگرن بندواری خزم انگرتیان جه پیواجوی آزادی فیزیکی عبدالله اجالان خزم انگرتیان نمردین آنی زمان که جبو جواکبونا آشتی دوی گرتین سیاسی بگین آزادی خواه برای دوغان از باشچجی که 11 سال نگرتیگه ها تیپا فیا کرکاله گرتیه عبدالسلام از باشچجی وحد بیشه هیویا مجه پیواجوی آشتی و جواکا دموکراتیک اوه که همو گرتین سیاسی بین بردان دولت هتا نها وی واریده تو گاف ناویتنه دوی گل برخودان اخوالتی جیوه که بلند بکه دوی ام ببن دنگ کسین دگرتیگه هانده ده هاویردورا که که گرتین سیاسی ناین بردانده نممکنه که مروف بحث آشتیه بکه باوی گرتی نخوش اندر پویراز شهموز پویراز جی بالکشان سروان خالان دوی گرتی نخوش به شرط و مرش بین بردان دولت باحشالی دبیجه دوی آشتی وره گلو ده آشتی به وی رنگی وره کوری من 11 سالانده 5 جاران گرتیگه گوارتیه دایکا امرالله کالکان حزنو گل کالکان وحد بیشه دستش بردان گرتین سیاسی برده گرتین که جزاین وان تمام بویه جی ناین بردان به آزاد کرنا برزو جالان امن کارن بحثا چاره سریه بکن زینب دمیرتاش دخافتنا خوده بالکشان سروان خالان کمیسیون اکل مجلسی هاتی آوکرن و دوی اف کمیسیون تاول جبو گرتین سیاسی تدبیران بگره بسنا گناهیشی افتشکوتن حتی که برزو جلان آزاد نبه کس آزاد نبه دولت باشلی ده بشه همه آشتی بینن جهانه دوی پیشی به ترکیه دست بکن باوی شرزان کرد هیوی آمه جپیوشوی هیه ام وکوید خوازن باوی خوندکار زانینگه شرزان کرد که جالی پولیس و هات قتل کرن امرد کرد تیگلداری پیوشوی آقفی کرد واد بشه دولت پولیتیکای که تنرکرنه دمشینه ده دستور بنگهینا یکما کماره ده ترک کرد عرب و چرکز هاتن جمهف و به نزیکاتی که پرالی تفگریان پیش ره هر تشت سروبن بو وان کرد کمونیست مارجینالیزه کرن به سالانه که کرد جبو ناسنامه که وکف چانده که وکف و پرگاله که پرالی که هر کس کار خواته ده ببینه تفگریانه ریخستن ارکین خوین هاتن دست نشان کرن بجیانیه لی دولت دوی واریده پر هیدی تفدگره او دکارن ده مجلس ده بریارنامه که درخینن و دفج رهین گرتن آگرتی نخوش بردن پیدیویه که او باوری دناف گل ده چه بکن کرد دست نشان کر که گف زرار ددن پیواجوی و گد ام جفه سدمه آشتی بهیوینه دوی هر کس خودی لی درکوه جه کردان بیتر دوی ترک خودی لی درکوین کرد یار کر که ده آشتی ده ونداکر توننه و بالکشان سر داخوازین وکویه ده هر واریده
انداما دسته ریوبریا کجار روکن نخده برخودانا گرتین جن یا لگرتیگاه اوین یا ایران به برخودانا گرتیگاه آمده و گرده ده او هر اوها دازانین که چافکانیا شورشا جنجیان آزادی برخودانا لگرتیگاه ایمرالی او فلسفه آزادی جنه یا ریبراپویه. بۆ شۆڕەشی ژنجیان ئازادی بە تایبەت ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستانەوە زۆرتر وەکو بڵێن ناوبانگی هەیە دەنگ دەداتەوە دنیا، بەڵام دەبێ بگەڕینەوە بۆ تاریخێکی کە پشت ئەو شۆڕەشە هەیە لە 4 ساڵەی کە ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستانە دەنگی داوە. لە ڕۆژهەڵاتی کوردستان سەرچاوەکەی خۆی لە باکووری کوردستان دەگرێت، لە ڕۆژاوای کوردستان دەگرێت، لە باشووری کوردستان دەگرێت، چونکە ئەرێ لە ڕۆژهەڵاتی کوردستانیش تاریخێکی بڵێن مێژوویەکی زۆر درێژی هەبووە شۆڕەشەکان هەوڵی ئازادی دراوە لە ناوگەل بە تایبەت بە پێشەنگاتی ژنان لە ناو خودی کوردستانە. ئەگەر کە بین بەرخودانی تایبەت ئاپوچیەکان باسکەین لە زیندانی ئاماددا ئەو بەرخودانیە ڕەنگ و ڕۆیەکی تر دەگرێت، یعنی شۆڕشی ژنجیان ئازادی ئەساس لە زیندانەکانی ئاماد بە بەرخودانی و ئاواکردنی فەلسەفەیەکی نوێ لە زینداندا دەست پێ دەکات، چونکە لەوێدا هەواسارە هەیە، هەموو کەسێک بەرخودانی هەواسارە دەزانێت. ساس دروشمی ژنجیان ئازادیان کرد بە بەناخەی فەلسەفەی ژیانی ئازاد. لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێراندا شۆڕشی ژنجیان ئازادی هەنگاوێکی تازە نییە، بناخەیەکی بەم شێوازەی هەیە کە هەوا شیرین لەسەر دیوارەکانی زیندانی ئەوین دەنووسێ ژنجیان ئازادی و ئەو کەسانی کە لە زینداندان هەموو ئاشنای ئەو دروشمەکە بۆ خۆی ڕوحی بەرخۆدانیە ئینسانی ئازادە، زیندانەکان دەبێتە بە ئاکادەمیەک بۆ شۆڕشگەران، فکری ئازاد لەوێ دەردەکەوێت، کەسایەتەکان زۆرتر گەورە دەبن، شۆڕشی ژنجیان ئازادی دەژی. لەبەرەوە هەتا ڕۆژی ئێدامیش هەواڵ شیرین ئەلەمهولی بەو بەرخودانیە بە فەرهەنگە چێتەپایی سێدارە لەگەڵ هاوڕێیەکانی هەمووی، بەڕاستیش ئەو میراسە جارێکی تر گەشە بکەین و بتوانین لە ئێرانێکی دەموکراتیک بەڕاستی خەیاڵەکانیان جێبەجێکەین لە ژێر دروشمی ژنجیان ئازادیدا. لە سوێدیایê تراژediya malbatekê di meha tîrmehê ya borî de êrişên dijwar li Swêdyayê hatin kirin û di navbera komên çete ser bi hikûmeta veguhez û şervanên xwecihî de şer derket. Di encamê de nêzî 2038 kes hatin kuştin. Di van bûyaran de gelek serpêhatiyên trajîk derketin. Yek ji van serpêhatiyan jî ya jina bi navê Darîn Ednan Ridwan a 37 salî ye. Darîn kurên xwe Basil Fîden Ezam 17 salî û Heyder Fîda Ezamê 14 salî her wiha birayê xwe Fîras Ednan Ridwan di wan bûyeran de ji dest da. Bavê Darînê jî di serdegirtina mala wê de ji aliyê çekdarên girêdayî hêzên hikûmeta veguhez ve hatin revandin. Axûbeta bavê Darînê hîn nediyar e. Darînê de zîşan kir ku di 15 tîrmehê de 15 çekdaran bêyî destûra fermî bi ser mala wan de girtin. Darînê bibêr xist ku çekdaran gotinên xirab ji wan re kirin û bi gefa çekê ji zincîra dayîka wê jî gerdana wê kişandin û dizîne. Her wiha mêrên di malê de destgîr kirin û jin ji malê dûr xistin. Darînê anî ziman ku roja piştî vê bûyerê du kurên xwe Basil û Heyder û birayê xwe Firas kuştî dîtin û mal bi temamî hat şevitandin. Darînê piştî ku hezkiriyê xwe ji dest dan bi tenê maye. Xwerêvebirî daxwaz û vîna xelkê Şengalê ye. Piştî rizgarkirina Şengalê şûn ve niha artêşa Iraqê hewl dide Şengalê bike navendeke leşkerî. Ev yek jî fikarên zêde bixweretîne. Derbarê vê mijarê mamosteyê zanîngehê nivîskar û rojnamevan Edalet Abdullah ji Rojnîwsê re axivî. Abdullah da axaftina xwe de wiha dibêje. Divê dewleta Iraq û Herêma Kurdistanê bi rengekî cuda ji Şengalê binêrin. Divê rewşa navçeyê li ber çavan bêgirtin. Edalet Abdullah balkişan ser şêwaza rêveberiya li Şengalê wiha domand. Ev model li ser daxwaz û vîna xelkê Şengalê ye. Divê rewşên li herêmê rû didin jî li ber çavan bêgirtin. Nabe tu biryar bi zorê bêstendin û li ser gelê Şengalê bêferskirin. Nivîskar û rojnamevan Edalet Abdullah anî ziman ku komkirina hêzên çekdariya li Şengalê dibe ku li ser daxwaza Tirkiyeyê jî be û got ji ber ku Tirkiye li dijî vê herêmê ye. Herî dawî Edalet Abdullah destîşan kir ku divê Iraq ser bixwe tev bigere.
نکه و بنزختا ت دولته که ده ت مدلین لسر دموگرافیا عراق فرض نکه. لجوله مرگه کسی که بناوه مکه دستریجیا لدوزاروکان کرد. هات را گاندن که لگنده که گریدای شمزینانه مره که به آوائی که جنسی ریشی زاروکان کریه. بویر پشتی که زاروکان او یک جمالبات خوره گوت درکت هوله. مکه ده دسپی که ده هات بنچاف کرن لی پشتی ایفاده به هنجتا که ماسین دلیلان هات بردان. لسر اعتراض پاریزران مکه دیسا هات بنچاف کرن. جالی دن و جبو نمونه این هر دو زاروکان بینگرتن او بر نخوشخانه یا وانه. دادگاه جزایی یا شمزینانه بریارا گرتنا مکه دا و شاند گرتیگاه گرتی یا جولمیریه. لحایی تیه چتایان کمکوژی کرن زیده 5 کسی مرن. لحره مکو جه آدارا 2024 اوفر و دبن کنترولا چتایان دایه تی گوتن که بی ادعایا هفکاری به پولیسان را کرنه ایریشی لسیویلان هات کرن. بشک مروفین به ساخیش کمکوژی رزگار بون خلوارگهن در دور بجی کرن. کنسای سروکاتی دمکی یا هایتیه ایرش به بارباری بناسه کرد. سکرتر گشتی نتوین یک بوی آنتونیو گوترشی ایرش شرمزار کرد و جبو خورد کرنا میسیون ابلکاریا پر نتوایی بانک کرد. هایتی که ولات هری خزانه پارزمین امریکای دمک درجه بوی قدا تندیا چتایان لبلی روش جدسپیکا سال 2024 او پیوهین نباش بو. کومن چکدار جسدی نود پایتخت پورت او پرینس کنترل دکن. بریا بدمک سرک وزیر دمیجی نشاری استفای کرد. سال 2024 نیزی 105 اکتیویستین هاویردور پاریز هاتن کشتن. لگوری راپور اسازیا جواکی سیویلا ناونتوایی گوبال ویتنس که روژاش سیشمه هاته وشاندن پرانی بویرین لاتین امریکای به تایبتی جی لکولومبیای قومین. در راپور ده هاته گوتن دناوا سال 2024 ده 146 هاویردور پاریز هاتن کشتن آنجی هاتن رواندن. او یک تیواته که هفتانه در دورا 3 کس تین کشتن. بریا به ساله که او ریجه ده سال 2023 ده 196 کس بو. لبل گلوبال ویتن دیار کرد که کمبونا و هجماره نای واتایا باشبونا روشه. لگلک ولاتان هجماره راستین هن زیده تره. لاتین امریکا جه 5 پارین بویر به 4 پاران خودی سجیلا هری خرابه و لوه هرمه جی کولومبیا وکه ولات هری خطرت دیتن. لولت سال 2024 48 اکتیویست هاتن کشتن که او هجمار جسه پارین تمامی هجماره پیکته. ده سال 2023 دل کولومبیای هفته و 9 بویر قومی بون. پشتی کولومبیای گواتمالا، مکسیکا، برزیلیا و فیلیپین تن. لگور قیدا گلوبال ویتنس جه سال 2012 اوور و 2253 اکتیویستین هاویردور پاریز هاتن کشتن آنجی وندابون. سرگی شویگو لبغداییه. سکرتر کنسای اولهی یا روسیه سرگی شویگو به سردانک فرمی چو پایتخت عراق بغدایه و شویگو لگل رایدان لشکری و سیاسیین عراق هن هفدیتن آمکه. لگوری مدیا عراق بلاف کریه و هفدیتن لگل رایدارین لشکری و سیاسیین عراق وره کرن. لی دربار مجارا هفدیتن ده تو آگاهین هاتن پاروه کرن. گدارین هیشان و چه این مبداوی بوندن باش.